اوڏي چاچا ولو وياجي، تنهنجي نالي ۾ ئي سڌ ڪانهي ڪا ته ڳالهه سڌي ڪيئن ڪندين؟ اڙي ڙي لالو، جڏهن ٻه وڏا پاڻ ۾ ڳالهائين ٿا، تون وچ ۾ ڄنگهه ڇو ٿو هڻائين؟ ماسي موريء جا پٽ! اڙي ڙي توريء جا پٽ، تون جيئن ئي تو واري سيٺ ولوء جي ايتري حيثيت ئي ڪانهي ڪا جو مون واري سيٺ سان ڳالهائي سگهو. لالو، بس ڪر ته ولوء جو وات ٻڌئون. ڌنو ڌوٻي، پٽ وڻ ڪنهن جا ٿو پڇي، تون ولوء کي ڪي نه ٻجهائي سگهندين پٽ. تون جيڪي ٿاڻي تي 24 گڏهه بيٺا نه 24، انهن ۾ پٽ مون وارو للهنگ پٽ راڪيٽ ڪونه هو. مون کي ته ائين پيو لڳي ڄڻ گڏهن جي ڪا ائين حاضري هجي. ۽ وري هو چينل وارا، اخبارن وارا سڀئي اخباري نمائندا اچي گڏ ٿيا، ڄڻ ڪو ڪنهن وهانء ۾ آيا هجن. اهي گڏهن کي باقاعدي قطار ۾ اسيمبلي ڪرايو بيٺا، پيا ٿا فوٽو ڪڍن، ٽچڪ ٽچڪ بچڪ ٽچڪ بچڪ. اڙي يار، انهن 24 گڏهن ۾ مان پنهنجي للهنگ جي هينگ ئي ڪانه ٻڌي. مون کي شڪ نه، شڪ نه، پوري پڪ سان ٿو چوان ته تو اهو مون وارو راڪيٽ گهوٻي هڻي ٽشو چوري ڪرائي ڇڏيو آ. او چاچا، تنهنجو گڏهه ماڻهوء جو پٽ ٿورئي آ جو سيٺ گم ڪرائيندس. هلو، ڳالهه کي لڪاء نه. جڏهن کان وٺي ولوء جي راڪيٽ گڏهه جو سيٺ ڌنو ڌوٻي جي پري گڏهه سان پيار ٿيو آ نه، تڏهن کان وٺي توهان جي دشمني اسان سان هلندي ٿي اچي. اڙي قتل جا پٽ مٺل، اسان انهيء گڏهه کي معافي ڏني هئي، نه ته سڄي ڳوٺ کي خبر آهي ته اسان ڪارا ماريا آهن. اڙي واهه، اڙي واهه، اهي ڳالهه ائين ڪري ڄڻ ڳڙ کائي ڇڏي. تو سائين ڪارا ماريا آهن، باقي مان هنن کي کير پياريو آهي. ولو، اي وڌيڪ ڄاڙي نه هڻ. جيڪڏهن مون تنهنجو گڏهه گم ڪرايو آهي نه ته ثبوت ڏي. ثبوت پٽ، هڪ نه 7 ثبوت توکي ڏيندس، 7 ثبوت، سي به 7 ڏينهن ۾. مٺل. جي بابل. هليا هليا هليا. اڙي ها، هل هل. منهنجو نالو به ڌنو ڌوٻي آ. رڳو گهوٻي هڻندوسانء، رڳو گهوٻي. ڏينهن جا تارا ڏسکاريندوسين. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.